اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا. علی بھائی جو میں قصیدہ پڑھنا چاہنا او انہیں نہیں پڑھایا اے آدن اسا او پڑھسوں اے ہور موضوع اے جیڑا میں موضوع او ہو رہی مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی ہاتھ بلند کر کے نام علی نعرہ حیدری اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا او تیرے باجو نہیں نبھدی کہ تیرے باجو نہیں نبھدی کہ تیرے باجو نہیں اے قسم خدا حق دا امام ہاتھ بلند حیدری زندگی ہوے جیندے رہو بار میں امام دا قصیدہ پیا پڑھدا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا کہ تیرے باجو نہیں نبھدی کہ تیرے باجو نہیں نبھدی کہ تیرے باجو نہیں نبھدی مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا اے قسم خدا مولا اے سب دی صدا مولا کہ تیرے باجو نہیں نبھدی قسم خدا مولا علی لال کلندر زندگی ہوئے جاگ دے ہو آؤ بھائیان اے قسم خدا مولا اے سب دی صدا مولا جلدی جلدی آوے شالا توجہ ہے زندگی ہوے وسدے رہو جیندے رہو سلامت رہو اے قسم خدا مولا اے سب دی صدا مولا کہ تیرے باجو نہیں نبھدے کہ تیرے باجو نہیں خدا مولا اے سب دی صدا مولا کہ تیرے باجو نہیں نبھدے کہ تیرے باجو نہیں نبھدے پردہ ہٹا مولا اے قسم خدا بلند تر صلوات جلدی
ਦਿਆ ਵੇਸ਼ਾਲਾ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ ਜਲਦੀ ਜਲਦੀ ਆਵੇ ਸ਼ਾਲਾ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ ਆ ਕੋਈ ਲਾਈ ਅਮੀ ਸ਼ਾਲਾ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ ਜਲਦੀ ਜਲਦੀ ਆਵੇ ਸਰ ਜੀ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ ਅੱਖੀ ਤਰੇ ਸਿਨ ਵੇਖਣ ਕੀਤੇ ਬਾਰਵਾਂ ਨੂਰ ਜਲੀ ਨਾ ਹੁਣ ਤਰਸਾ ਨਾ ਹੁਣ ਤਰਸਾ ਨਾ ਹੁਣ ਤਰਸਾ ਤੇ ਜਲਵਾ ਦਿਖਾ ਹਾ ਤੂੰ ਚ ਨਾਰਾਇਣਰੀ ਸਭ ਦੀ ਸਦਾ ਮੌਲਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿੰਦੇ ਰਹੋ ਜ਼ਹੂਰ ਹੁਸੈਨ ਤੂੰ ਨਹੀਂ ਪਿਆ ਬੋਲਦਾ ਪੁੱਟੀ ਦੇਖਤਾ ਵੇ ਸਰ ਜੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਣਾ ਦਿੱਤਾ ਵੇ ਜ਼ਹੂਰ ਹੁਸੈਨ ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਦਾ ਮੇਰੇ ਪਾਸ ਤਰੀਕੇ ਮੇਰੇ ਪਾਸ ਤਰੀਕੇ ਤੇ ਗੌਰ ਕਰੇ ਤੇਰੇ ਪਾਕ ਜ਼ਹੂਰ ਤੇ ਮੌਲਾ ਮੁੱਲਾ ਫਤ ਵੇਲਾਵੇ ਜ਼ਹੂਰ ਤੇ ਮੌਲਾ ਮੁੱਲਾ ਫਤ ਵੇਲਾਵੇ ਤੇਰੇ ਪਾਸ ਰੀਸੈਂਟਲੀ ਇੱਕ ਕਮੀ ਨੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਕੀਤੀ ਹੈ ਕੁਝ ਦਿਨ ਪਹਿਲੇ ਕਿ ਮੌਲਾ ਦਾ ਜ਼ਹੂਰ ਨਹੀਂ ਹੋਣਾ ਉਸ ਤੇ ਲਾਨਤ ਇਹ ਨਾ ਪਾਕ ਯਜ਼ੀਦੀ ਟੋਲਾ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਘਟਾ ਤੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਆ ਤੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਆ ਤੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਆ ਤੇ ਦੇਵ ਨੇ ਸਜ਼ਾ ਕਸਮ ਖੁਦਾ ਯਾ ਇਮਾਮ ਅਲ ਮੁਲਤਜ਼ਰ ਯਾ ਇਮਾਮ ਅਲ ਮੁਲਤਜ਼ਰ ਯਾ ਇਮਾਮ ਅਲ ਮੁਲਤਜ਼ਰ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜੀਂਦੇ ਰਹੋ ਵਸਦੇ ਰਹੋ ਸ਼ਾਲਾ ਇਵੇਂ ਚਹਿਕਦੇ ਰਹੋ ਇਵੇਂ ਮਹਿਕਦੇ ਰਹੋ ਇਵੇਂ ਖੁਸ਼ ਰਹੋ ਤੀਜਾ ਸ਼ੇਰ ਜਨਾਬ ਦੀ ਨਜ਼ਰ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਮੇਰੇ ਪਾਸ ਰਿਖੇ ਚੋਲੀਆਂ ਚਾ ਕੇ ਮੰਗੋ ਸਾਡਾ ਹੁਣ ਤਵਾਰਸ ਆਵੇ ਚੋਲੀਆਂ ਚਾ ਕੇ ਮੰਗੋ ਸਾਡਾ ਹੁਣ ਤਵਾਰਸ ਆਵੇ ਕੇ ਮੰਗੋ ਸਾਡਾ ਹੁਣ ਤਿਵਾਰ ਸਿਆਵੇ ਚੰਨ ਬਤੂਲ ਦਾ ਮੁਖ ਤੂੰ ਸ਼ਾਲਾ ਹੁਣ ਤਾਂ ਪਰਦਾ ਚਾ ਚੰਨ ਬਤੂਲ ਦਾ ਮੁਖ ਤੂੰ ਸ਼ਾਲਾ ਸੁਣ ਪਰਦਾ ਚਾਵੇ ਇਹ ਮੇਰੀ ਹੈ ਦੁਆ ਮੌਲਾ ਇਹ ਮੇਰੀ ਹੈ ਦੁਆ ਸਾਡੀ ਸਾਡੀ ਇਹ ਦੁਆ ਕਰਮ ਫਰਮਾ ਅਲੀ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮੌਲਾ ਕਿ ਤੇਰੇ ਬਾਜੂ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਕਿ ਤੇਰੇ ਬਾਜੂ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਇਹ ਪਰਦਾ ਇਹ ਕਸਮ ਖੁਦਾ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਖਾਨ ਜੀ ਮੈਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਦਾ ਸੀ ਸਵੇਰੇ ਤਰੇ ਮਜਲਸਾ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ ਇੱਕ ਤਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ ਇੰਨਾ ਕਿ ਇੱਥੇ ਹੀ ਪੜਸੂੰ ਇਹ ਕਬੂਲੀਅਤ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਵੱਲ ਤੁਸਾਂ ਹਰ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਤਾਂ ਕੋਈ ਨਾ ਆਵੇ ਨਾ ਕਿਬਲਾ ਤੁਸੀਂ ਤਾਂ ਸਿਰਫ ਇੱਥੇ ਹੀ ਆਵੇ
یہ سر جی بڑے اچھے لوگ ہیں، مجلس حسین دا سنگھار بن کے باندھ، میں وسیم عباس، میں انہاں واسطے دعا منگ سکتا اجر انہاں کو امام حسین دے سی زندگی ہوئے، میری دعا ٹھیک ہے؟ بولو تو صحیح یار، میں ٹھیک آدھا کھڑا، کیتا ہے پر ہن نہیں ہوندا تیرے باج گزارا، کیتا ہے پر ہن نہیں ہوندا تیرے باج گزارا، او کیتا ہے پر ہن نہیں ہوندا تیرے باج گزارا، تو ہے مرشد کل شیاں دا تیرا اصل سہارا، کل شیاں دا تیرا اصل سہارا، تو منبر سجا جگا، تو منبر سجا، تو منبر سجا مولا، تے کر دے عطا یا امام الملتظر، یا امام الملتظر، نعرہ حیدری، مولا ہے قسم خدا، مولا ہے صبر دے صدا، مولا دعا دے ایک شیر باقی جناب دی نظر کرنا چاہنا، میں مسکین تے ہووے ایسی رب دی کرم نوازے، مجلس حسین چ آ کے چپ کر کے باونا، کوئی ہمت والی گل کوئی نہیں، ایسی رب دی کرم نوازے، تیرے نال میں ٹردا ویکھا غازی پاک نماز، تیرے نال میں ٹردا ویکھا غازی پاک نماز، تیرے نال میں ٹردا جاگے غازی پاک نماز، تو کعبے وچ آ مولا، تو کعبے وچ آ مولا، اللہ ملوا مولا ہے قسم خدا، اونچیات نارا حیدری، سب دے صدا مولا ہے قسم خدا، مولا ہے سب دے صدا۔